كتب لي أحد التائبين عند توبة أدراجي ጻፈልኝ توبته ورجوعه إلى الله توبة አድርጎ ወደ አላህ የተመለሰበትን ታሪክ ضياع ومعاناة استمرت ለአመታት ያህል ሲፈጸም ከነበረ መጥፎ ስራ በኋላ في سطوره وفي رسالته ይላል በደብዳቤውና በመልእክቱ እንዴት እንደምጀምርልህ አላውቅም وكيف أعبر لك عن قصة الرجوع እንዴት እንደተመለስኩ እንደማብራራለህ እኔ ወጣት ነኝ أبلغ اليوم من العمر 6 እድሜ ዛሬ 26 የደረሰ ሰው أنا أكبر إخوتي እኔና ታላቅ ወንድሞቼ أسرتي فقيرة جدا ቤተሰቦቼ እጅግ ድሆች ነን ጓደኞቼ ደግሞ የማይሰግዱ ናቸው የማይጾሙ ናቸው حياتنا بكل صراحة ህይወታችን እውነት ለመናገር ማምሸት وخمر ومخدرات መጠጣትና ማጨስ ነው 7 سنوات على هذه الحال 7 ዓመታትን በዚህ ሁኔታ አሳልፈናል حتى مللنا من هذا الضياع በዚህ ጥፋት እስክንሰለች ድረስ ታዲያ ጀመር بطريق آخر من طرق ሌላ الضياع የጥፋት መንገድን ፍለጋ بدأنا رحلة جديدة ደግሞ ጀመርን የዝንጋታን አዲስ ጉዞ اقترح أحدنا አንዳችን አመላከተን أن نسافر لبلاد الكفار ወደ ካፊሮች ሀገር እንድንሳፈር بحثا عن المتعة والتغيير ሌላ የመጥፊያ መንገድ ለመቀየር ففعلنا አደረግነው وليتنا لم نفعل ማድረግ አልነበረብንም ነበር هناك تعلمنا እዛ ተማርን فنون الزنا የዝሙትን والخناء ጥበብና ክህደት ማታለልና ውሸትን كنا نمكث في በጉዟችን የምንቆይ የነበረው أشهراً طوال. በርካታ ወራት ነው فإذا نفدت أموالنا ገንዘባችን ባለቀ ጊዜ اتصلنا على أهلنا ወደ ቤተሰቦቻችን ደውላለን ونحن في سكر شديد እኛ አደገኛ ስካር ውስጥ ሆነን نطلب منهم እንጠይቃቸዋለን أن يمدوننا بالمال ገንዘብ እንዲልኩልንና حتى نستطيع الرجوع እንድንመለስ فإذا وصل المال ገንዘቡ በደረሰ ጊዜ سددنا فترة البقاء የቀረውን ጊዜያት እናራዝማለን وهكذا في كل مرة እኛ ሁሌ እንዲህ ነን كان أحدنا ከኛ ውስጥ አንዱ يتصل على أهله للكذب والاحتيال ቤተሰቦቹ ጋር ይደውላል ለውሸትና في ለማታለል مرة من المرات ከቀናት ባንዱ ቀን استأجرنا መኪና سيارة ተከራይተን وذهبنا ወደ አንድ إلى أحد የመጥፊያ نوادي الضياع መዝናኛ ሄድን حيث الخمر ኸምርና والموسيقى ሙዚቃ ያለበት والرقص እንደ كالأنعام እንስሳ የሚደነስበት فالحياة الأنعام እንደውም የእንስሳ ህይወት أفضل من هذه ከዚህ الحياة ህይወት የተሻለ ነው بينما نحن እኛ جلوس በዚህ ሁኔታ ተቀምጠን نتبادل الحديث ወሬ እያወራን ونتبادل كؤوس الخمر የመጠጥ ብርጭቆ እየተለዋወጥን قال أحد አንድ أصحابنا ጓደኛችን አለ سوف أذهب إلى مكان قريب አንድ የቅርብ ቦታ ደርሼ እመጣለሁ وأرجع إليكم بسرعة በፍጥነት እመለስላችኋለሁ فذهب ሄደ وكان في حالة سكر شديد ባደገኛ የስካር ሁኔታ ላይ ነበር مضت الساعات ولم يرجع ሰዓታት አለፉ አልተመለሰም فخرجنا نبحث عنه እሱን ፍለጋ ወጣን وبعد بحث ፍለጋው በኋላ وجدناه ከመነ መኪናው وقد سقط وهوى بسيارته من ከትልቅ مكان ከፍታ ላይ مرتفع ወድቆ አገኘ ነው ومات على أشنع حال በመጥፎ ሁኔታ ሞተ بكينا አለቀስን وحزنا على موته አዘንን በሞቱ ورجعنا إلى ديارنا ወደ ቤታችን ተመለስን محملين بالأحزان ሐዘን የተጨነብን ሆነን فما مضى شهران ወራትም አልፈጀንም حتى عدنا إلى ما كنا عليه ወደ ነበርንበት ለመመለስ يا الله